منصور صاحب، بھائی بڑے خوش نظر اچھنے ہو۔ بالکل جناب نعمان صاحب، تقریباً لسن جیڑا نا آخر بنی گیا۔ اساں بالکل موجود ہاں جناب اس وقت کوٹلی شہید چوک۔ شہید چوک موجود ہاں۔ تے اج میں جناب دساں، رش کافی پیا۔ رش کافی ہے، تے کون؟ ٹھیک ہو؟ آج تک بھائی ہور لبھے۔ اور سناؤ، کیا نام تہاڑا؟ اچھا، کیا کرنے ہو؟ ناظرین، اپنے گھر؟ کون گھر؟ بس ٹھیک ہے۔ اور سناؤ؟ میں جناب کو پھر فالو سناؤ، اج میں دسنے آں کوٹلی نا اندرونہ شہر ہے۔ اج کوٹلی نا اندرونہ شہر دساں۔ تے اساں موجود ہاں جناب شہید چوک۔ کوٹلی نا بازار جناب، خوب رونقاں لگیاں جناب بازارے چ، تکو عوام شاپنگ کرنے واسطے آئی ہوئی ہے۔ اے بھی جناب جی، اساں مائی ہور روٹی کھان جلساں، اج پھر آئے ہیں کوٹلی۔ اگے سامنے چلو۔ جی جی، سامنے۔ یہ کوٹلی نا بازار شاپنگ ہے۔ اے شاپنگ بازار۔ تکو نا شاپنگ نیاں چیزاں ساریاں باہر لگیاں۔ کپڑے چیک کرو اتھے جناب جی۔ جتھے شاپنگ بازار ہونا نا، اتھے ایہہ جناب ہونے نے۔ ایہہ نہیں، نکے آنے سپیڈ بریکر۔ اے جیڑا نا عوام آستہ ٹرے جناب۔ تکو جناب جی، شاپنگ بازار دسے اساں لگے۔ اب جی کوٹلی نے اندرونہ بازار تکو جی۔ اتھے بھی کافی رش ہے جناب۔ ٹھیک ہو؟ اور سناؤ؟ چاچا جی، جناب اگے ہو جاؤ۔ جناب جی، سکولوں چھٹی ہوئی ہے۔ اے تکو جناب، سکولوں چھٹی ہوئی ہے۔ بچے آ گئے۔ تکے، اے کوٹلی نے بچے بڑے ترتیب وار ٹرنے۔ واہ جی واہ۔ لائناں وچ۔ چنگے بچے نا۔ کمرانی دکان ہے نا۔ اے شاپنگ ہال تکو جی۔ کپڑے دکان اپنی ذاتی۔ اے تکو جناب جی، اتھے پرنے ہی پرنے لگے، پرنے ہی پرنے تکو جی۔ اے ماڑے نانا پرنا آیا، کوئی نعمان صاحب پسند کرو ہلا۔ ہیں؟ تساں واسطے۔ پرنے مارو، سیکے مارو پرنے پر۔ ہاں۔ تکو جی۔ منصور صاحب نے اگے ایک رکھیا بھی ہے۔ کون پرنا یہ جا؟ یہ جا۔ لبھی جاسی نا جی، کیا کرنے ہو، یہ جا پرنا۔ اچھا، چیک تا کرو، لبسی گیا نا پرنا۔ اگے جلنے ہیں۔ اگے جلسو۔ ایک بڑا پلازہ نے بنتا ہوا۔ کافی بڑا پلازہ۔ ہاں جی۔ تکو اگوں پھر چینچی آئی گئی۔ چینچیاں کی جانی چھوڑنیاں اتھے۔ چینچیاں اتھے پہنچنیاں۔ البدر میڈیکل سٹور جناب، یہ بڑی مشہور دکان ہے۔ اے جتیاں دکان ہے جناب، بہت بڑی۔ دیکھو میڈیکل سٹور، میڈیکل سٹور دے نال ہی ڈیجیٹل کلر۔ اے جناب شہید چوک نے کول ہی ہے شاپنگ ایریا۔ اندرونہ بازار سے دسنے آں، اے تکو اتھے ریڑھیاں لگیاں۔ اے تکو جناب جیپ۔ واہ۔ ڈاڈھی جیپ، ڈاڈھی۔ ڈاڈھی لو۔ کیمرہ لانا۔ تکو جناب جی، اساں ہن اندروں اندر ہوئے۔ کس اندر آ؟ ہاں۔ کافی ٹر ٹر کے پجی آئے آں۔ ماسی ہوراں کول جلے ہوئے نے۔ اج پھر ماسی کول جلساں، اتھوں کھاساں پیساں۔ ماسی ہوراں نا جناب اسیں دسی چھوڑنے آں، ایس پلازے نے اندر ہونے نے ماسی ہور۔ ایتھے سائیڈ پر لو موٹر سائیکل۔ اے جناب روشن پلازہ۔ اے آنا، اے ادھر لو، ادھر۔ ادھر، ادھر۔ بس ٹھیک ہے۔ چلو جی، چلو جی منصور صاحب، روڈ پار کرو۔ جی۔ روشن پلازہ، HBL بینک، بیسمنٹ۔ جی ناظرین، جناب جی، ہن پجی آں ماسی ہوراں کول۔ اے جناب لسی تے چٹنی، مکئیں روٹی، اتھے کھان تاں آں۔ اتھے تکنے اس جناب او تیار کری رہے۔ اے تکو جی، اساں جلے کوٹلی مطلب اچھنے آں، انہاں کول وی جانے آں، کھانا اتھوں ہی کھانے آں۔ تساں پچھے بازاراں ویڈیو تکی ہے، ہن جناب جی، اے چیزاں اساں نوائیاں کھانے تے۔ اے جناب پاسپورٹ دفتر کول جناب تکو ٹریفک بلاک ہوئی وی ہے۔ اپر کرے ہاں۔ مارو پاسپورٹ دفتر ہے پیسہ جی۔ اے تکو حالا۔ تکو اتھے عوام کٹھی ہوئی وی ہے تے ٹریفک تکو جام ہوئی وی ہے۔ اے سارے پاسپورٹ بنوانے نے کھلتے ہیں تکو جی۔ ادھر سعودیہ دبئی آلے جو سارے عمرے آلے، انگلینڈ آلے۔ تکو نا، جیہڑے خجل ہوئی گئے۔ تکو کتنا رش پیا، سارے خجل ہوئے رہے۔ خجل ہو رہے ہیں۔ ادھر نعمان صاحب کی رش پیا؟ پاسپورٹ بنوانے آلے غلط پارکنگ لا کرنے آلے، رش ہی پینا نا۔ پاسپورٹ میں غلط پارکنگ نہیں کرنے لگے ہوئے۔ پارکنگ لوگ غلط کرنے نا۔ ہاں جی منصور صاحب۔ ہاں جی، بڑالی مقام پر ہاں، ایک چاچا لبھیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو چاچا؟ جی، اللہ نا شکر ہے۔ بڑی سخت تریہہ لگی ہے، کوئی جوس کیا دینے ہو؟ شربت؟ یہ شربت نے جی، آلوبخارے نے، املی آ۔ کتنے گلاس لے آنے؟ یہ 50 روپے کا ہے۔ اچھا، تیار کرو ہاں نا۔ روح افزا۔ دو گلاس دیو ہاں۔ اچھا جی، بالکل، بیٹھو تشریف۔ ٹھنڈا پانی نے؟ تشریف رکھو، پانی ٹھنڈا جی، بہترین۔ ماشاءاللہ جی، بہترین ماحول ہے۔ ابھی پکھا ہی کون لگیا، باہر ہی بیو جی۔ باہر ہی بیو، اے اتھا پکھا لگے ہے۔ اے جناب جی کو تیار کری دے۔ اے ایک دو دو پایا کرو جی۔ دو دو کپ، اس گلاس۔ نہ، نہ، اے املی۔ آلوبخارا، اے تساں ایک ہی چس آئی جاسی۔ نہ جی، دونا بس او کیا ہو سکتا ہے؟ دونا ہونا تاں کچھ نہیں۔ تساں خطرہ ہو جانا، نقصان ہو جانا۔ بس ساڑا خطرہ ہے، باقی۔ بالکل۔ اب آخر جناب چاچے ہوراں شربت تیار کری اوڑیا، تکو جی۔ منصور صاحب، بہترین۔ بہترین۔ تکو جی۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ جی، بسم اللہ۔ مٹھا؟ مزے نہ صحیح ہے، برف پائی نے، گرمی کا توڑ تے املی آلوبخارے کا جوڑ۔ واہ جی واہ، ایک نویں یاد ہے۔